شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. دوكتور يۈسۈپ قەرداۋى ئىبادەت دىننىڭ ھەممە تەرەپلىرىنى ئۆز ئىچىگە ئالغاندەك، ھاياتنىڭ ھەممە ساھەلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىنساننىڭ ئاشكارا، يوشۇرۇن بارلىق ئىشلىرىنى، تىلىنىڭ ۋە دىلىنىڭ ئەمەللىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېدى. بۇ ئىبادەت ناھايىتى چوڭ گەپتە. ئەمدى ئاللا تائالا ئىنساننى ئاجايىپ بىر ياراتقانكى، بۇ ئىنساندا، ئىنساننىڭ روھى ئاللاھتىن ۋە ئۇنىڭ نەپسى، يەنى تېنى تۇپراقتىن. ئاللا تائالا ھايۋانلارغا ئەقىل بەرمەستىن، ئۇلارغا نەپس، ئەقىل ۋە روھ بەرمەستىن، نەپسنى بەرگەن بولسا، پەرىشتىلەرگە نەپس بەرمەستىن، ئەقىل ۋە روھ بەرگەن، ئىنسانغا ئەقىل-ئىدراك، روھ ۋە نەپسنى بەرگەن. شۇڭا ئىنسان ئىمتىھان قىلىنىشقا لايىق بولارلىق. ئىمتىھان دۇنياسىغا كېلىدۇ. شۇڭا ئىنسان دائىم ئۆزىنى ئاللاھقا كۆتۈرىدىغان روھ بىلەن، كۆتۈرىدىغان روھ بىلەن تۆۋەنگە تارتىدىغان نەپسى ئوتتۇرىسىدىكى توقۇنۇشلار بىلەن ياشايتتى ئەمدى. ئەمدى بىزنىڭكى، بىز كۈندىلىك ئاشۇ ئاللا تائالا بەلگىلەپ بەرگەن بويىچە شۇنداق ئىبادەت قىلىشقا موھتاج. نېمىشقا دېسە، بىزنىڭكى روھىمىز ئاللا تائالادىن بولغانلىقى ئۈچۈن، ئاللا تائالاغا ئىبادەت قىلىش ئارقىلىق بۇ روھىمىزنى غىزالاندۇرىمىز، يەنى روھىمىزنىڭ غىزاسى، روھىمىزنىڭ ئوزۇقى ئاللا تائالاغا ئىبادەت قىلىش. ئەمدى تېنىمىزنىڭكى ئوزۇقى، شۇ تېنىمىز يەردىن يارىتىلغانلىقى ئۈچۈن، شۇ يەردىن، زېمىندىن چىقىدىغان يېمەك-ئىچمەكلەر بىلەن، شۇنىڭ بىلەن بولىدۇ ئەمدى. مەسىلەن، مۇشۇ تېلېفونىمىزغا توك قاچىلاپ تۇرمىساق، ئۆچۈپ قالىدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئوخشاش بىز مۇشۇ ئىبادەتلەر ئارقىلىق ئۆزىمىزگە مەنىۋىيەتلەرنى شۇنداق قاچىلاپ تۇرغان ۋاقتىمىزدا دىندا توغرا ماڭالايمىز. بۇ دىندىكى ئىبادەت، مەسىلەن، ناماز بولسۇن، روزا بولسۇن، زاكات بولسۇن، ھەج بولسۇن، ھەممىسى بۇ يول بويىدىكى بېنزىن قاچىلايدىغان پونكىتلارغا ئوخشاشتا، ئاشۇندىن بېنزىنىمىزنى قاچىلاپ يولىمىزنى داۋام قىلىمىز. ئاللاغا كېتىدىغان يولىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئۇنىڭغا بىز موھتاج. خۇددى يېمەك-ئىچمەككە، بەدىنىمىز يېمەك-ئىچمەككە موھتاج بولغاندەك، بىزنىڭ روھىمىز ئاللا تائالاغا ئىبادەت قىلىشقا موھتاج. ئەمدى ئىنسان يېمەك-ئىچمەكتىن كېسىلسە، بۇ بەدەن ئۆرە تۇرمىغاندەك، توكنىڭكى، يانفوننىڭكى توكى تۈگەپ قالسا، يانفوننى توك قاچىلانمىسا، ئۆچۈپ قالغاندەك، بىزنىڭ ئىبادىتىمىز بولمىسا، دىننى تۇرغۇزالمايمىز. ئىبادىتى يوق ئادەمنىڭكى، مېنىڭ دىنىم بار، ئاللاغا ئىشىنىمەن دېگەن بىر قۇرۇق گەپ ئۇ. ئىبادىتى بولمىسا، چۈنكى ئىبادەت ئىماننىڭ ئىسپاتى. خۇددى توك قاچىلانمىغان تېلېفون ئۆچۈپ قالغاندەك، بىزنىڭ ئىبادىتىمىز بولمىسا، روھىمىزدىكى دىنىي روھ ئۆچۈپ قالىدۇ. شۇڭا بىز ئىبادەتكە ھەمىشە موھتاج. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، «وما خلقت الجن والإنس إلا ليعبدون» دەيدۇ. مەن ئىنسان جىننى ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتتىم دەيدۇ. ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتتىم دەيدۇ. ئەمدى شۇنىڭغا ئىبادەت ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرى ئىبادەت شائائىرىيە، بىرى ئىبادەت تائامۇلىيە. ئىبادەت شائائىرىيە دېگىنىمىز سىمۋوللۇق ئىبادەت. تائامۇلىيە دېگىنىمىز مۇئامىلىي ئىبادەت. سىمۋوللۇق ئىبادەت، بەش ۋاق ناماز ئوقۇش، روزا تۇتۇش، ھەج قىلىش، زاكات بېرىش، زىكىر ئېيتىش، تەسبىھ ئېيتىش، تۆۋبە ئىستىغپار ئېيتىش دېگەنگە ئوخشاش، قۇرئان ئوقۇش دېگەنگە ئوخشاش، شۇنىڭغا مەركەزلىشىدۇ بۇ سىمۋوللۇق ئىبادەت. ئەمدى مۇئامىلىي ئىبادەت دۇرۇسلۇق ۋە توغرىلىققا مەركەزلىشىدۇ. بۇ ئەخلاق، گۈزەل ئەخلاق ۋە توغرا مۇئامىلىنى ئاساس قىلىدۇ. توغرا مۇئامىلىنى ئاساس قىلىدۇ. شائائىرىي ئىبادەت، سىمۋوللۇق ئىبادەتلىرىمىز مۇئامىلىي ئىبادەت ئۈچۈن خىزمەت قىلىدۇ ۋە ئۇنى روياپقا چىقىرىشقا ياردەم قىلىدۇ. مەسىلەن، ناماز گۇناھتىن توسقانغا ئوخشاش. روزا تەقۋالىقنى ئۆگەتكەنگە ئوخشاش. زاكات گۇناھلىرىمىزنى پاكلىغانغا ئوخشاش. ھەج بىزگە ئېغىر بېسىقلىقنى ئۆگەتكەنگە ئوخشاش. قۇرئان ئوقۇش ئىمانىمىزنى كۈچەيتكەنگە ئوخشاش. ھەممىسى توغرىسىدا ئايەتتە ھەممىنى ئوقۇپ بولغىلى بولمايدۇ ئەمدى، ۋاقىت ئالدىراش. ئاشۇنىڭغا ئوخشاش بىزنى ھەر بىر تەرەپتىن مۇشۇ مۇئامىلىۋى ئىبادىتىنى دۇرۇسلاش ئۈچۈن شائائىرىي ئىبادەتلىرىمىز بىزگە شۇنىڭغا خىزمەت. ئانداقتا بۇ يەردىن نېمە چىقتى؟ مۇئامىلىۋى ئىبادەت دىننىڭ غايىسى، ئاساسى. چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ مەن پەقەت گۈزەل ئەخلاقلارنى تولۇقلاش ئۈچۈنلا ئەۋەتىلدىم دېگەن. سەھىھ مۇسلىمنىڭ رىۋايىتى، سەھىھ ھەدىس ئەمدى. گۈزەل ئەخلاقنى تولۇقلاش ئۈچۈن ئەۋەتىلدىم دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مۇئامىلىۋى ئىبادەتنىڭ جېنى ۋە يادروسى گۈزەل ئەخلاق. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بىر ھەدىستە، مۇئمىن ئادەم ئۆزىنىڭ گۈزەل ئەخلاقى بىلەن كېچىسى ئۇخلىماي ناماز ئوقۇپ، كۈندۈزى روزا تۇتقان ئادەمنىڭ دەرىجىسىگە يېتىدۇ دېگەن. مەككە دۆلىتىدە، مەككە ۋاقتىدا، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسۇلمانلار ئاجىز ۋاقتىدا رەسۇلۇللانىڭ ئىزنى بىلەن مۇسۇلمانلار ھەبەشىستانغا ھىجرەت قىلىدۇ. ھەممىمىز بىلىسىلەر، ھىجرەت قىلغان ۋاقتىدا ئۇ مۇسۇلمانلارنى قايتۇرۇپ كېلىشنى مەككىنىڭ چوڭلىرى ئاشۇ بارىدۇ. بارغاندىن نەجاشى مۇسۇلمانلارنى چاقىرىپ، سىز دىنىڭنى ماڭا بىر چۈشەندۈرۈڭ، قانداق دىن سىزنىڭ دىنىڭىز دېگەندە، جەپەر ئىبن ئەبۇ تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ چىقىپ، ئى پادىشاھىم، بىز دېگەن بۇتقا چوقۇنىدىغان، ئۇرۇق-تۇغقانچىلىققا رىئايە قىلمايدىغان، كۈچلۈك ئاجىزلارنى بۇزرۇق قىلىدىغان، ئاياللارغا مىراس بەرمەيدىغان، يېتىملارنىڭ مېلىنى يەيدىغان، بىر-بىرىمىزنى بۇزرۇق قىلىدىغان، زۇلۇم قىلىدىغان، بۇتقا چوقۇنىدىغان مۇنداق خۇراپىي قەۋمدۇق. بىز نەسىبىنى بىلىدىغان، ئەخلاقىنى بىلىدىغان، ئىشەنچ ئىپپىتىنى بىلىدىغان بىر كىشىنى بىزگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ئۇ بولسا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇ بىزنى زىنا قىلىشتىن، يامان ئىش قىلىشتىن، يالغان سۆزلەشتىن، ئالدامچىلىق قىلىشتىن، پاك ئاياللارغا تۆھمەت قىلىشتىن، دېمەك، ئاشۇ نېمىلەردىن توستى. بىزنى ئاللاغا ئىبادەت قىلىشقا، ياخشى سۆز قىلىشقا، تۇغقانلارغا ياردەم قىلىشقا، قوشنىلارغا ياخشى مۇئامىلە قىلىشقا چاقىردى دەيدۇ. دىن مۇشۇ مانا، مۇنداق دەپ چۈشەندۈردى. دىن ئاشۇ، غايىسى ئاشۇ. ئەمما بىزنىڭ قىلىۋاتقان ئىبادەتلىرىمىز ئاشۇ غايىگە بىزنى يەتكۈزۈش ئۈچۈن بىزنى شۇ كۈچلەندۈرۈپ، بىزنى ئاشۇ ھېلىقى ئوزۇقلاندۇرۇپ تۇرۇۋاتقان بىردىنبىر شۇنداق نېمىدە ئەمدى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، ئەمەللەرنىڭ ئەڭ ئەۋزىلى، ئەڭ ئەۋزىلى بىر مۇئمىننىڭكى كۆڭلىگە خۇشاللىق كىرگۈزۈش دېگەندە. بىر مۇئمىننىڭ كۆڭلىگە خۇشاللىق كىرگۈزۈش دېگەن ئاجايىپ چوڭ بىر ئىبادەت، چوڭ ئەمەل ئەمدى. ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان ھەدىس بۇ. يەنە بىرى ئىمام مۇسلىم ۋە ئىمام بۇخارىي ئىككىسى رىۋايەت قىلغان سەھىھ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن. بىر ئادەم، بىر تىجارەتچى ئادەم بارتى، سودىگەر ئادەم. بۇ ئادەم قەرز بېرىپ تۇراتتى باشقىلارغا. كەمبەغەللەرگە قەرز بېرىپ تۇرىدۇ. قەرزنىڭ ۋاقتى كەلگەن چاغدا خىزمەتچىلىرىنى ئەۋەتىدۇ. قەرزدارلار قەرزىنى بەرسە ئېلىڭلار. ئەگەر بېرەلمەيدىكەن بولسا، قەرزنى ئۆچۈرۈۋېتىپ كېلىڭلار. بەلكى ئاللا تائالا بىزنىڭ گۇناھلىرىمىزنى ئۆچۈرەر، دېدى. كېيىن ئۇ ئادەم ئۆلدى. ئۆلگەندىن كېيىن ئاللا تائالا بۇ بەندەمنىڭ گۇناھلىرىنى ئۆچۈرۈشكە بىز ھەقلىقمىز دەپ گۇناھلىرىنى ئۆچۈردى. جەننەتكە كىرگۈزدى دەيدۇ. يەنە ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىسنىڭ يەنە بىر ۋارىيانتىدا بىراز تەپسىلىي دەيدۇ. ئۇ ئادەم پەقەت ياخشى ئىش قىلمىغان، ئىبادىتى يوق ئادەمكەن. ئاشۇ مۇئمىنكەن، ئەمما ئىبادىتى يوقكەن. قىيامەتكە بارغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ بىر ئىبادىتى بارمىكەن، ھېچنېمىسى يوقكەن دېگەن. بىر ياخشىلىقىمۇ يوقمىكەن دېسە، مۇنداق قەرز بېرىپ تۇرۇپ، قەرزنى ئۆچۈرۈپ ماڭاتكەن دېگەندە، بۇنداق بەندىنىڭ قەرزىنى ئۆچۈرۈشكە بىز ھەقلىق دەپ ئۆچۈردى دەيدۇ. ئەمدى مۇستافا رافىئى ۋەھيۇل قەلەم دېگەن مەشھۇر بىر كىتابى بار. شۇ كىتابىدا مۇنداق بىر قىسسىنى ھېكايە قىپتۇ. بۇ قىسسە قاچان بولغان دېسە، مىلادىيە 235-يىلى خوراساندا سۆزلەپ بەرگەن بىر ئادەم. ئەھمەد مىسكىن دېگەن بىر ئادەم. ئەھمەد مىسكىن دېگەن ئادەم خوراساندىكى چوڭ بىر جامىدا جۈمە كۈنلۈكتە. جۈمەنىڭ خاتىپى شۇ كۈنى كېچىكىپ كەپتۇ. جۈمەنىڭ ئالدىدا كېلىپ كىشىلەرگە ۋەز-نەسىھەت قىلىپ بېرىدىكەن، جامائەت كۈتۈپ ئولتۇرىدۇ، خاتىپ كەلمەيدۇ. كەلگەندىن كىشىلەر ئولتۇرۇپ، «ئەي ئەھمەد، سەن دېگەن ئاشۇ ھافىز بىشرىنى، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەلنى كۆرگەن ئادەمسەن. سەن بۇنداق بىر جامائەتكە ۋەز-نەسىھەت قىلىپ بەرمەمسەن؟» دېسە، «مەن بىر ۋەز-نەسىھەت قىلالمايمەن، ئەمما بىر قىسسە، بېشىمدىن ئۆتكەن قىسسە بار، سۆزلەپ بېرەي» دەيدۇ. قانداق قىسسە دېسە، ھىجرىيە 219-يىلى بەسرىدە ناھايىتى بەك ئاچارچىلىق بولىدىكەن. قاتتىق ياز، تومۇز، قىش كۈنى، ياز كۈنلەردە قاتتىق ئاچارچىلىق بولىدۇ. ھەتتا دەل-دەرەخلەرنىڭكى نېمە، غازاڭلىرىمۇ قۇرۇپ كەتتى. شۇنداق قۇرغاقچىلىق ھەم ئاچارچىلىق. ھەممە ئادەم ئاچ، نۇرغۇن ئادەم ئۆلۈپ كەتكەن، مۇشۇنداق دەيدۇ. ئۇ ئەھمەد مىسكىن دەيدۇ، مېنىڭ بىر ئايالىم، بىر بالام بار، ئۈچىمىز تۆت دەيدۇ. 3-4 كۈن ياقى ھېچنېمە يېمىدۇق-دە. پەقەت ماجالىمىز قالمىدى ئەمدى. ئۆيەمنى ساتاي دېسەم، ئۇنىڭغا بىر ئۆيگە خېرىدار بولغان ئادەم يوق، قورساقنىڭ ئاچلىقىدا. لېكىن ساتسام يەنە تالادا قالىمەن. ئەمدى باشقا چارە بولمىدى، ئۆيەمنى بولسىمۇ ساتاي ئەمدى دەپ، بېشىم قېتىپ، ئاشۇ تالاغا بىر چىقىپ باقاي، تەۋەككەل ئالاللا دەپ چىقسام، ئەبۇ نەسر سەيياد دېگەن بىر ئالىم ئۇچراپ قالدى ئالدىمغا دەيدۇ. قورسىقىم قاتتىق ئاچ بولغاندىن كېيىن، ئالىمنىڭ قولىدا خالتىدا بىر نەرسە باركەن، كۆزۈم ئاشۇنىڭغا چۈشتى. ئالىمغا قارىماي، ئاشۇنىڭغا قاراپ تۇرىمەن دەيدۇ. ئادەمنىڭ قورسىقى ئاچ قالغان ۋاقىتتا شۇ نانغا قارايدۇ، باشقا نەرسىگە قارىمايدۇ. ھېچنېمە كۆرەلمەيدۇ، ئالتۇن كۈمۈشنى كۆرەلمەيدۇ ئۇ چاغدا. شۇنىڭغا شۇنداق قاراپ، قاراپ تۇرسام، نېمە بولدى، چىرايىڭ سارغىيىپ كېتىپتۇ دېگەن. شۇنداق ئاچلىق كەتتى بىزگە. ئايالىم بىر كىشىلىك ئاچ، بالام بىر كىشىلىك ئاچ، مەن بىر كىشىلىك، شۇ ئۈچ كىشىلىك ئاچلىقنىڭ دەردىنى تارتىۋاتىمەن مەن. ئاشۇلار ئاچلىقتىن ئۆلۈپ قالامدىكىن دەپ شۇنداق قورقۇۋاتىمەن، مۇشۇنداق ئاچلىقنى تارتىۋاتىمەن دېگەنىكەن. ما ناننى مەن بالىلىرىمغا ئېتتىم. ئەمدى مۇشۇ بالىلىرىمنى مۇشۇ غىزالاندۇرغىن، قالغىنىنى ئاللا بېرەر دەپ ئىككى ناننى ماڭا بەردى. شۇنداق خوش بولاپ ئەمدى ئىككى ناننى ئېلىپ ماڭدىم. ماڭسام، بىر ئايال كىچىك بالىسى بىلەن ئالدىمغا ئۇچراپ، ئالدىمنى توستى دەيدۇ. ئۇ كىچىك بالا دېگەن ئورۇقلاپ كېتىپتۇ، ئاش كۆزى كەللىسى پار-پار قولامدىكى نانغا قارايدۇ دەيدۇ. ئايالمۇ يىغلاپ تۇرۇپ، بالام، مەنمۇ مەيلى، مۇشۇ بالام ئاچلىقتىن ئۆلۈپ قالامدىكىن دەپ قورقىمەن، مۇشۇ بالامغا دەپ دېگەندىن تۇرۇپ كېتىپ، مەن بالىلىرىم ئاچ قېلىپتۇ بىزمۇ. مانانى بىرسى بەرگەنتى، ئەمدى بولدى، سىلىگە بېرەي مەن ئەمدى. مەندىنمۇ بەك ئاچكەنسىلەر، ما بالامنىڭ ئەھۋالى بەك چاتاق بولاپ كېتىپتۇ. بەردىم دەيدۇ. بېرىپ بولاپ، بىردەم مېڭىپ، ئو، ئەمدى قانداق قىلدىم مەن، ئاران قولۇمغا كەلگەن ناننى بېرىۋەتتىم، ئۆيگە نېمە دەپ بارىمەن ئەمدى دەپ بىر دەرەخنىڭ تۈۋىدە ئولتۇرۇپ، قاتتىق غەمكىنلىكتە ئولتۇرسام دەيدۇ. بىرەر سائەت ئولتۇرۇپتۇ شۇ يەردە. ئولتۇرغاندىن كېيىن ھېلىقى ئەبۇ نەسر سەيياد دېگەن ئادەم بىر ئايلىنىپ يەنە كەپتۇ. كېلىپ، ۋاي ئەھمەد، نېمە ئىش قىلىۋاتىسەن بۇ يەردە؟ دېدى. ھاي، مەن شۇ ناننى، سىلى ئۆزلىرى بەرگەن ناننى مەندىنمۇ پېقىر بىرسىگە ئۇچراپ بەردىم. ئەمدى ئۆيگە نېمە دەپ بارارمەن دەپ بېشىم قېتىپ ئولتۇرىمەن دېگەندىن كېيىن، سېنىڭ ئۆيۈڭدە توي بولاپ كەتتى ھازىر. ئۆيۈڭگە بارساڭ، يېمەك-ئىچمەك بار، كىيىم-كېچەك، پۇل توشاپ كەتتى. نېمە گەپكەن دېسە، داداڭ بۇنىڭدىن 20 يىل بۇرۇن خۇراسانلىق بىر ئادەمگە پۇل بېرىپتىكەن. ناھايىتى يۈكلۈك بىر چوڭ بىر قەرز يېتىپ قاپتىكەن. داداڭ ئۇ سىلىگە دېمەي ئۆلۈپ قېپتۇ. بۇ ئادەم پۇلنى يىغالماي، كېچىكىپ كەتتى. پۇلنى يىغىپ، ئەمدى ئەكېلىپ، مەندىن ئەھمەدنىڭ ئۆيى نەدە دەپ داداڭنى سورىغانتى. مەن سېنىڭ ئۆيۈڭنى كۆرسىتىپ قويدۇم، ھازىر ئۆيۈڭدە دېگەن. شۇ يۈگۈرۈپ بارىدىكەن. بېرىپ ھېلىقى ئايالغا ناننى بەرگەن بۇ دەيدىكەن. قولۇمدا مۇشۇ نان، ئەمما قولۇمدا جىقراق بىر نەرسە بولغان بولسا، سىزنى بۇ ھالەتتىن قۇتقۇزاتتىم مەن دېگەن گېپى بار بۇنىڭچە. ئۆيگە بارىدۇ، ئۆيگە بېرىپ قارىسا راست ئاشۇ بالىلار دېگەن خوش بولاپ كەتكەن، ھەممە بار، يېمەك-ئىچمەك بار، مېۋە-چېۋە بار، شەنلىك بولاپ كېتىپتۇ. خۇشاللىق بايرام بولاپ كېتىپتۇ. شۇنداق ئولتۇرۇپ تاماقنى يەپلا، دەرھال ئاشۇ قولىغا تاماق پۇلنى ئېلىپ، ھېلىقى ئايال بىلەن بالىنىڭ ئارقىسىنى ئىزدەپ، ئاي مەھەللىنى ئىزدەپ يۈرۈپ بېرىپتىكەن. بېرىپ ئۇنى خوش قىلىۋاتىدىكەن. سۆز بەرگەن مۇشۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا كەلگەن پۇل ناھايىتى بەك جىق، ئەمدى 30 مىڭ دىنار دەمدۇ، ناھايىتى بەك جىق پۇل كېلىدىكەن. كەلگەندە مۇشۇ پۇل بىلەن تىجارەت قىلدىم دەيدۇ. بىر كۈنى مۇشۇ بايلاپ قالدىم دەيدۇ. تىجارەت قىلىپ ئاجايىپ مەردلىك قىلىپ كېتىپتۇ ئەمدى. بۇ بىر كۈنلۈك سەدىقە بەرسەم دەيدۇ. ئانا 100 دىرھەم، 200 دىرھەم، 500 دىرھەم بېرىمەن، 10، 20 دىرھەم دېگەننى بەرمەيمەن دەيدۇ. شۇنداق جىق ساخاۋەت قىلدىم دەيدۇ. ئۆزى بۇ ساخاۋەت قىلغانسېرى ئاللا ئەتىگەندە مەن، ئابدۇراخمان ئەۋف دېگەندەك، ئەتىگەندە مەن ئاللاغا بەرسەم، ئاللا كەچتە ماڭا نەچچە ھەسسە قايتۇرۇپ بەردى دېگەندەك، ئۇ ئادەمنىڭ تاپاۋىتى شۇنچە ئېشىپ كېتىپتۇ. راست، ئەمەلىيەتتە ئەمدى ئاللا تائالا ئەتىگەندە بەرگەننى كەچتە قايتۇرۇپ بېرىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاشۇنداق باي بولاپ كەتتىم. نەچچە يىللار ئۆتتى. ساخاۋەتنى قىلىۋېرەن، بىر كۈنلەردە ئويلاپ قالدىم، پەرىشتىلەرنىڭ ياخشىلىقنى يازىدىغان دەپتىرىمۇ تۈگەپ قالغانتى بەلكى. مەن ئەلۋەتتە سالىھلارنىڭ قاتارىدا بولدۇمغۇ دەپ مەغرۇرلىنىپ قالدىم دەيدۇ. بىر كۈنى ئۇخلاپ قاپتۇ. ئۇخلاپ قالغاندا بۇ ئادەم ئۆلەپتۇ. قىيامەت بولاپتۇ. قىيامەت بولغاندا ئەھمەدنى ئەكېلىڭلار دەيدىكەن. ئەكەلگەندە مۇنداق قارىسا بۇنىڭ ئەمەللىرى تارازىغا تارتىدۇ. گۇناھلىرى كىچىككىنە، ئەمەللىرى جىق. چۈنكى بىزنىڭ دۇنيادا ھازىر دۇنيانىڭ كۆزى بىلەن كۆرسىتىلگەندە، بىزنىڭ قىلغان ئەمەللىرىمىزنى چوڭ ساناپ كېتىمىز، گۇناھلىرىمىزنى كۆرگىلى ئۇنىمايمىز يا. يوقتەك، كىچىكتەك كۆرۈنىدۇ گۇناھلىرىمىز. شۇڭا ئۇنىڭغا تارازىسىدا گۇناھلىرى كۆزگە كۆرۈنۈپ كىچىك تۇرىدۇ. ئەمەللىرى دېگەن ھەر يوغان ئاشۇ. يۈكلۈك، يۈكلۈك كەلگەندە قاراپ، ھە، مەن قازىنىۋاتقان بولدۇم دەپ تۇرسام دەيدۇ. لەپپىدە ماۋۇ نېمە؟ شۇنچە جىق ياخشى ئەمەل بېسىپ كەتتى دەيدۇ، ئاستىغا بېسىپ كەتتى دەيدۇ. خۇددى ما بۇلۇتتەكلا، ما بۇلۇت نېمە يا؟ كۆرۈنۈشتە ناھايىتى بەك يوغان بېسىپ كەتتى. مۇنداق قارىسا، ئۇنىڭ ئىچىدە سەدىقە بار، زاكات بار، خەيرات بار، ھەج بار، ناماز بار، روزا بار، ھەممىسى بار. ئەمما ئاستىڭغا شىركۇن خەفىيە، شەھۋەتۇن خەفىي دېگەن گەپنى يېزىڭلار دەيدۇ. يەنى مەخپىي شېرىك. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن سىلەردىن قورقمايمەن، سىلەرنىڭ ئېزىپ كېتىشىڭ، پەقەت مەخپىي شېرىكتىن قورقىمەن دېگەن يا ساھابىلەر. مەخپىي شېرىك قايسى دېسە، رىيا دېگەندە. شۇنىڭ بىلەن شۇنداق نەرسىلەر تۇرىدۇ ئاستىدا دەيدۇ. ئەمدى شەھۋەتۇل خەفىيە دېگەن ھېلىقى نەپسى ئاۋارىگەرچىلىك، مەخپىي نەپسى ئاۋارىگەرچىلىك. ھېچقانداق ئادەم قىلغان ئەمىلىنى مەن رىيا قىلىمەن دەپ جىق ئادەم ئانداق قىلمايدۇ، جىق ئادەم. ئاللا رازىلىقى ئۈچۈن قىلىدۇ. ئەمما ئاللا رازىلىقى ئۈچۈن قىلغاندىن كېيىن كىشىنى ئالقىشلايدۇ، يا خوش بولىدۇ، يا ماختاپ قويغاندا ئۇنىڭ ئادەمگە ھە، مەن خېلى يامان نەرسە دەپكەنمەن جۇمۇ، مەنچە ئادەم يوقكەن دەپ سال ئاشۇ چاتاق شۇ. شۇڭا سەدىقىنى مەخپىي بېرىڭ دەيدۇ جۇمۇ. صدقة السر تطفئ غضب الرب دەيدۇ جۇمۇ. مەخپىي قىلغان سەدىقە ئاللانىڭ غەزىپىنى ئۆچۈرىدۇ دەيدۇ. مەخپىي قىلىش. مەخپىي قىلساڭ ھېچقانداق نېمە بولمايدۇ. ئەمدى سەن رىيا قىلىش ئۈچۈن قىلمىدىڭ. رىيا قىلىش ئۈچۈن رەسمىي ئاللا رىزاسى ئۈچۈن ئالدىڭغا ھازىر 1000 دوللارنى چىقىرىپ بەرسەڭ ئادەمنىڭ ئالدىدا، ماشائاللا، براۋو، رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن، ھاجى مۇسلىم، سىزگە ئەجەب مەن ئانداق دېگەن ئىنسان قانداق كۆڭلىدە، ھە، نوچىكەنمەن مەن دەيدۇ. ئاشۇ يەردە كېتىپ قالدى ئەمدى. شۇڭا ئاۋۇ مەخپىي شىرك ۋە مەخپىي ھېلىقى نەپسى ئاۋارىگەرچىلىكنى كۆرۈنۈۋاتىدۇ ئاستىدا دەيدۇ. بېسىلىپ كەتتى دەيدۇ. ئو، ئەمدى ئىشىم تۈگىشىدىغان بولدى ئەمدى سەن. بۇنىڭ باشقا ئەمىلىمۇ بارمىكەن دېگەندىن، بىر ئىككى دانە نان باركەن دەپ ئىككى دانە ناننى شۇنداقلا قوي دەيدۇ. ئەمدى ئىككى دانە نان بولغان، ئۇنى مەن بەرگەن چاغدا ھېچقانداق رىيانى كۆزلىمىگەن، ھەتتا بالىلىرىنىڭ نەپسىدىن كېچىپ، نېمە بولسا بولسۇن، مۇشۇلا قۇتۇلۇپ قالسۇن دەپ، ئاللا رازى بولسۇن بەرگەنتىم. 100% بۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. ئەمدى مەن قۇتۇلۇپ بولدۇم دەپ تۇرسام، گۇناھىم تەڭ كېلىپ قالدى دەيدۇ. ئانامنى بېسىپ كەتمىدى دە بۇنى. گۇناھىم تەڭ كېلىپ قالدى دەيدۇ. تەڭ كېلىپ قالغاندىن كېيىن، ئەمدى مەن تۈگىشىدىغان بولدۇم دەپ تۇرسام، يەنە بىر نەرسە بارمىكەن دېگەندە، ئاشۇ خوتۇننىڭ بىر ئايالىنىڭ كۆز يېشى باركەن دەيدۇ. ئايال ھاياجاندىن قاتتىق يىغلاپ كېتىپتىكەن، ناننى بەرگەندە. كۆز يېشى بارغاندىن كېيىن كۆز ياشنى كەلتۈرۈڭ دېگەندە، كۆز ياش ئاشۇ خۇددى مۇشۇ شارقىراتمىدەك شارقىراپ، تارازىنى پەقەت بېسىۋاتىدۇ دەيدۇ. تارازىنى ئاشۇ كۆتۈرۈۋاتىدۇ دەيدۇ. ياخشىلىق تەرىپىنى كۆتۈرۈۋاتىدۇ دەيدۇ. كۆتۈرۈۋاتقان شۇنداق كۆرۈپ تۇرۇپ چۈشىدە قۇتۇلدۇم دەپ بىر ۋارقىراپتىكەن، چۈشىدە ئويغىنىپ كېتىپتۇ. چۈشىدە ئويغىنىپ كەتتى دەيدۇ. ئاللا تائالا ھەممىمىزنى ئاشۇنداق ھالەتتە قۇتۇلىدىغانلاردىن، قانداق قۇتۇلۇپ ئويغىنىدىغانلاردىن قىلسۇن. ئامىن.